مارکا، میں تہاݙے علاقے چ ایں جاہ تے پہلی دفعہ آیا۔ ایکو کھلے سئیں۔ تھوڑی جئی۔ اور تہاݙیاں محبتاں ڈھیر ساریاں ہن۔ غیور بخاری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ساری چنڑ برادری، اساں انہاں دے مہمان ہیسے۔ تے مارکا میں ݙس ݙیواں، میں ہاں رن مرید۔ اچھا۔ جیڑھا رن مرید ہوسی، او میݙا ساتھ ݙیسی۔ اور انشاءاللہ تعالیٰ جتنا میں کوشش کریساں، تہاݙا ݙکھ تہاݙے نال ونڈیساں۔ اساں حاضر ہیں سئیں۔ میݙے پیٹی بھرا کیتے تاڑیاں مریسو، میݙے پیٹی بھرا کیتے تاڑیاں مریسو۔ اے ہن سارے، او اکھیسن کوئی کائنا اساں۔ اڄ دے ڳبھرو ہن کمال لیڈر، بے مثل تے بے مثال لیڈر۔ تہاݙے لیڈر ایجھے ڳبھرو ہوسن، میݙی میݙی ذال لیڈر۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے، حق بݨدے تے۔ چنڳا موبائل ہر بندہ رکھیندے۔ اچھا۔ چنڳی سوچ ہر کوئی سوچیندے۔ فیس بک آلے ڳالھ پرویز دی یاد رکھائے، اتھاں بشریٰ دی ہیٹھی بشیرا چلیندے۔ اچھا۔ کچا کوٹھا ہئی میݙا، میں ہݨ بݨایا ہے بلاکاں آلا۔ اچھا۔ تساں مولوی میکوں نکاح آلا سمجھے، میں ہاں مولوی طلاقاں آلا۔ اچھا، اوئے آئے۔ کرونا دے سنگ اچ پئے ہیں۔ ہاں۔ پھکے مٹھے رنگ اچ پئے ہیں۔ ذال دے نال روز ہے جھیڑا، جیویں 1965 دی جنگ اچ پئے ہیں۔ اور جیویں مجمع اچ بھولو نچدا ہے، ایویں منگہی آن نچوایا ہے۔ اچھا۔ اساں کاٹن دے سوٹ پیندے ہسے، پاڑا چولا ڳل وچ پایا ہے۔ اے سارا نظام ساݙے غلطیاں تے آئے۔ ہݨ روندا وسایا تے روندا ݙیوایا ہے۔ سارے تھاں کٻاڑیا چا ڳیا ہے، ہکو ٹوکرا گھر بچایا ہے۔ اساں دل دے یار منافق نئیں، نئیں رکھدے دل اچ کھوٹ اے۔ ڈاکٹر روف صاحب، اساں دل دے یار منافق نئیں، نئیں رکھدے دل وچ کھوٹ اے۔ رن مرید بھاویں ڈھے اسمان توں پووے، نئیں لڳدی اوکوں چوٹ اے۔ اور اڄ اتھاں اکثر میکوں رنگ پور رن مرید نظر آندے۔ بھاویں وݙے ہن بھاویں چھوٹے، میݙے کیتے ذال دا حکم ایویں ہے جیویں حکم سپریم کورٹ ہے۔ فکریں یقیناً بجھا کر سوتے ہیں، عشق کی شمع جلا کر سوتے ہیں۔ وہ یارو بڑے خوش نصیب ہیں جو بیوی کے پاؤں دبا کر سوتے ہیں۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذالے، ساری کتی لال اے، ساری کتی لال اے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ اے سارے میݙے پیٹی بھرا جیڑھے، قربان ونڄاں تہاݙے ݙکھاں توں۔ اے جیڑھے جیڑھے آندے پئے قربان ونڄاں تہاݙے صبراں توں۔ ہائے، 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 ہائے۔ انا روح تے میں MNA دا لکھے نہیں۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذالے، ساری کتی لال اے، ساری کتی لال اے۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی، گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی، اڄ اوہو عاشق نشتر ہسپتال۔ ساری کتی لال اے، ساری کتی لال اے۔ اور مولوی بھراواں کیتے، ہاں۔ جنہاں کول اساں سدھے سادے لوگ ونڄ پڑھدے سے ہیں سئیں، میں ایویں طلاق ݙتی ہے تے مطلب او کیا دے؟ ترے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن۔ ترے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن۔ حلالے آلے مولوی کیتے ہر شے حلال۔ ساری کتی لال اے، ساری کتی لال اے۔ بخاری سس گھر آوے تاں کھاݨے ڈھیر پکدن۔ سالے گھر آون تاں کھاݨے ڈھیر پکدن۔ میݙے سارے کنبے کیتے دھوتی بوری دال۔ ساری کتی لال اے۔ آیا تہاݙے صبراں توں صدقے۔ میکوں تاں لوگو روٹی ٹائم نال ملدی ہے۔ اچھا۔ آپ پکیندے ہیں، رن مریدی دا کمال ہے۔ ساری کتی لال ہے، ساری کتی لال ہے۔ مخمور قلندری صاحب، میݙے نال لوگو تریمت پیار ڈھیر کریندی ہے۔ اللہ کرے تہاݙے روہی والے نال ہی اللہ ایویں تہاݙے تریمت تہاݙے نال ڈھیر پیار کرن۔ میݙے نال ڳالھ لوکو، تریمت پیار ڈھیر کریندی ہے۔ ثبوت حاضر ہے، ٻچہ ہک نوال ہے، سارے خطے لال ہے، سارے خطے لال ہے، سارے خطے لال ہے، سارے خطے لال ہے۔ اور غیور بھئی تہاکوں تھاں دھوندے کتنا عرصہ تھی ڳئے؟ ظفر دم، ظفر دم تیکوں تھاں دھوندے کتنا عرصہ تھی ڳئے؟ میں پرویز کوں پورا 20واں سال۔ ساری خطی لال ہے، ساری خطی لال ہے۔ آکھے ودا اے زمانہ، آکھے ودا اے زمانہ، ݙیوے بھاویں کوئی طعنہ، میں رن مرید پرانا، پخیر آلے۔ یا قربان، یا قربان، آکھے ودا اے زمانہ، بھاویں ݙیوے کوئی طعنہ، میں رن مرید پرانا، پخیر آلے۔ اساں تاں ساری زندگی سبق ہکو پکایا ہے۔ اساں تاں ساری زندگی سبق ہکو پکایا ہے۔ رن دے اڳوں کݙہیں لوکو سر کݙہیں نہ چایا ہے۔ تساں ساریاں کوں چھوڑݨا پوسی، ہر رشتہ بھاویں توڑݨا پوسی، چھوݨی اچ نک ٻوڑݨا پوسی، پخیر آلے۔ ساؤنڈ والا بھرا، تیرے تے فکر ہے۔ تریمت نال احترام نال یار توں الایا کر۔ پیر گھٹ کے تریمت دے ثواب ڈھیر کمایا کر۔ نہ ڈھیر توں خواری کر، بس رن دی تابعداری کر، گھر وچ ݙتی ٻوہاری کر۔